انگا حوالہ تون ای اٹ ولی محمد سرپرہ۔ اول سر اٹ سرحال آک۔ گچین کاری تے کن بندوبست آک سرجم کننگانو۔ گچین کاری تا سامانک پرائزنگ افسر پولنگ کارندہ غاتا حوالہ کننگانو۔ لس گچین کاری سال 2024 مچ آ ملک اٹی ووٹ شاغنگ نا سہب اتون 8 بجہ آن ہلیس بیگہ 5 بجہ اسکان بیدس وقفہ آن پولنگ جاری سلک۔ گچین کاری سال 2024 ءِ سیاسی جماعت آتا خاص انگا کماش آک ہم گچین کاری میدان اٹی اریر۔ پاک فوج و ایلو ادارہ غاک لس گچین کاری تا حوالہ اٹ ہر حال اٹ تیار سلوک و چسپانو۔ لس گچین کاری نا حوالہ اٹ قانود اڈ تروکا ادارہ غاتا فلیگ مارچ پاک فوج نا دستہ غاتیتون اوار۔ دا اسرہ خبر آتا حوالہ غاک اور چنکو وقفہ سے آن گڈ دوارہ نما مونا برینہ۔ لس گچین کاری سال 2024 مچ آ ملک اٹی ووٹ شاغنگ نا سہب اتون 8 بجہ آن ہلیس بیگہ 5 بجہ اسکان بیدس وقفہ آن جاری سلیک۔ 12 کروڑ 85 لکھ آن زیات بندغ آک ووٹ شاغرہ۔ 90,675 پولنگ اسٹیشن و 266,398 پولنگ بوتھ جوڑ کننگانو۔ 29,000 آن زیات پولنگ اسٹیشن آتے خاص اڈ تننگانے۔ امن و ایمنی نا برجائی کن پرائزڈنگ افسر آتے مجسٹریٹ نا اختیار ءِ تننگانے۔ گچین کاری تے کن بندوبست آک سرجم کننگانو۔ گچین کاری تا سامانک پرائزڈنگ افسر و پولنگ افسر غاتا حوالہ کننگانو۔ الیکشن کمیشن نا پارہ غان ضابطہ اخلاق جاری کننگانے۔ مقرر گدرینگ آن پد گچین کاری مہم چلیفنگ نا اجازت if. Monitoring team آک ضابطہ اخلاق نا برخلافی کروک آتا خلاف کانودی کارروائی کننگ کیرہ۔ گچین کاری سال 2024 سیاسی جماعت آتا خاص انگا کماش آک ہم گچین کاری میدان اٹی اریر۔ بھاز انگا سیاسی رہنماک ارا ارا جاگہ غاتیان سلوک ءُ۔ نواز شریف، بلاول بھٹو قومی اسمبلی نا ارا ارا نشست آتیان سلوک ءُ۔ جہانگیر ترین و فضل الرحمان قومی اسمبلی نا ارا ارا نشست، پرویز خٹک، سراج الحق قومی اسمبلی نا اسہ اسہ نشست آن سلوک ءُ۔ پاک فوج و ایلو ادارہ غاک لس گچین کاری تا حوالہ اٹ ہر حال اٹ تیار و چسپان سلوک ءُ۔ گچین کاری تا حوالہ اٹ کانود اڈ تروکا ادارہ غاتا فلیگ مارچ پاک فوج نا دستہ غاتون اوار ایف سی، پولیس نا سیکورٹی کارندہ غاک امن و ایمنی کن پاک فوج نا ورناک پولنگ اسٹیشن آتا پیشن رکھ نا حفاظت نا کاریم ءِ کرور۔ 6 فروری 2024 اسکان پاکستان ءِ یلہ کروکا غیر کانودی افغان باتی تا کل کچ 684,332 اسکان سر مسنے و واپسی نا سلسلہ برجا ءِ۔ 3 فروری آ 3076 افغان باتیک افغانستان آ ہنانو، ہرافتے ٹی 1145 نرینہ، 924 نیاڑی او 1700 چناک اوار ءُ۔ افغانستان آ ہننگ کن 142 گاڈی تیٹی 212 خاہوت آتے اوفتا ملک آ سر کننگانے۔ نگران وزیر اعلیٰ میر علی مردان ڈومکی بلوچستان ٹی کمپیوٹرائزڈ سلاہ لائسنس و جاچی سرٹیفکیٹ جاری کننگ نا بناء کرینے۔ دا موقع غا محکمہ داخلہ بلوچستان و دا نادرا نا نیام اٹ عہد نامہ سے آ دستخط کننگانے۔ نگران وزیر اعلیٰ دا موقع غا پارے کہ بلوچستان ٹی کمپیوٹرائزڈ اسلحہ لائسنس جاچی سرٹیفکیٹ نا جاری مننگ آن بلوچستان نا مخلوق نا متکنو خواست اس پورو مسنے، ہراڑان مخلوق کانودی کاغذ آتے دوئی کننگ کن آسانی دو بریک۔ نگران وزیر اعلیٰ بلوچستان میر علی مردان ڈومکی محکمہ داخلہ نا صوبہ الیکشن کنٹرول سینٹر نا دورہ ءِ کرے۔ کور کمانڈر بلوچستان لیفٹیننٹ جنرل راحت نعیم احمد خان، نگران وزیر داخلہ میر زبیر جمالی، الیکشن کمشنر محمد فرید آفریدی، چیف سیکرٹری شکیل قادر خان، سیکرٹری داخلہ زاہد سلیم و ایلو بھلا بھلا اختیاردار آک بشخ ہلکر۔ ایڈیشنل چیف سیکرٹری داخلہ وزیر اعلیٰ ءِ معلومدار کرے۔ بلوچستان ٹی اسہ گھنٹہ ٹی ارا دھماکہ غاتے 26 آن زیات بندغ کسکنو و 27 ٹپی ءُ۔ اولیکو دھماکہ پشین نا تحصیل خانوزی کاریزات ٹی مسک او ہراکہ اسفندیار کاکڑ نا گچینکاری دفتر آ مس۔ ارٹمیکو دھماکہ ضلع قلعہ سیف اللہ ٹی جے یو آئی نا مرکزی دفتر آ مس۔ پشین ٹی 14 بندغ کسکنو، 12 میت آتے خانوزی تحصیل اسپتال آ سر کننگانے۔ ارٹ زیات ٹپی تے کوئٹہ غا ریفر کننگانے، ہراکہ کسر ٹی دم تسرک۔ دھماکہ نا 16 ٹپی تے کوئٹہ غا مون تننگانے، وخت کہ ہفت ٹپی تا تحصیل اسپتال ٹی علاج مننگ ٹی۔ پشین خانوزی دھماکہ ٹی کہوک آتا بارو اٹ قانونی سلسلہ برجا ءِ۔ اسہ گھنٹہ سے آن کم و ارٹمیکو دھماکہ ٹی قلعہ سیف اللہ بھلا بازار ٹی جے یو آئی نا دفتر آ مس۔ دھماکہ ٹی 12 بندغ کسکنو، ہشت ٹپی ءُ۔ دھماکہ آن مچ آ صوبہ ٹی رکھ و حفاظت ءِ سخت کننگانے۔ نگران وزیر داخلہ بلوچستان میر زبیر جمالی واقعہ نا نوٹس ءِ ہلسا اختیاردار آتیان رپورٹ ءِ خواہسن۔ نگران وزیر اعلیٰ علی مردان ڈومکی، گورنر بلوچستان ملک ولی کاکڑ ہم دا واقعہ غاتے شیف خلکنو او غمگین آ خاہوت آتون است ہسونی نا درشانی ءِ کرینو۔ حکومت بلوچستان ہیلی کاپٹر آتا ذریعہ اٹ قلعہ سیف اللہ نا زیات ٹپی تے کوئٹہ کن سر کرینے۔ بلوچستان نا مخلوق پگہ ووٹ آتا ذریعہ اٹ دہشت گرد آتا جوزہ غاتے بے سہب کیرہ۔ اینو پشین و قلعہ سیف اللہ ٹی بندغ آتا جان تے ہلوک آ دہشت گرد آتا تالان کننگ دشمن ملک بھارت نا دو ارے۔ 24 آن زیات بندغ آتا شہید، مچ واقعہ و دہشت گردی کروک آتا کارروائی نگران حکومت ہر حال اٹ گچین کاری تے یقینی جوڑ کیک۔ سول سیکرٹریٹ ٹی حوالکار آتون ہیت و گپ کرسا شینکاری نا وزیر جان اچکزئی پارے کہ پشین نا افسوسناک آ واقعہ ٹی مسہ دے ٹی سرکاری ہند آتیا ماتم مریک و پشین قلعہ سیف اللہ ٹی ٹپی تے کراچی آ مون تننگک۔ او پارے کہ شہید آتا بدل ءِ بھارتی ایجنٹ آتیان ہلنگک، پگہ گچین کاری مریک و مخلوق بیدس خلیس آن بریر تینا ووٹ ءِ کاسٹ کیر۔ حکومت بلوچستان نا پارہ غان امن و ایمنی و صفا گچین کاری تیکن مرکزی کنٹرول روم اٹی اسپیشل سیکرٹری داخلہ بلوچستان عبدالناصر دوتانی نا کماشی ٹی کاریم مننگ اٹی ءِ۔ صوبہ نا کل ہشت ڈویژن آتا کمشنر، 36 ضلع غاتا ڈپٹی کمشنر و ایلو بندغ آتون محکمہ نظام نا رد اٹ رابطہ ٹی ءُ۔ ہر وڑ نا ضرورت آتا ایسری کن کل تعلقدار ادارہ غاتیتون سرجم کمک برجا ءِ۔ حکومت بلوچستان نا حوالکار پارینے کہ بلوچستان ٹی داسہ نا دہشت گردی نا واقعہ غاتے ختم کننگ کن بلوچستان پولیس تینا کل توانائی تے کاریم اٹی اتنگ اٹی ءِ۔ واقعہ غاتے توننگ کن کل ادارہ غاتون تعلقدار برجا ءِ۔ کل پولنگ اسٹیشن آتیا پین سیکورٹی کارندہ مقرر کننگ نا پد شون ءِ کننگانے۔ پاک فوج و ایف سی بلوچستان نارتھ نا پارہ غان بلوچستان نا بھاز انگا علاقہ غاتیٹی جان جوڑی، خواننگ و ایلو شعبہ غاتیٹی راجی گام آتا سلسلہ برجا ءِ۔ 1 جنوری آن فروری اسکان 24، سال 2024 اسکان ایف سی بلوچستان نا نارتھ نا پارہ غان بلوچستان نا چندی علاقہ غاتیٹ 21 مفت میڈیکل کیمپ آتا بندوبست ءِ کننگا۔ میڈیکل کیمپ نوشکی، سبی، سوئی، ژوب، چمن ٹی اور دکی، لورالائی نا علاقہ غاتیٹ لگانو۔ میڈیکل کیمپ آتا مسخت مخلوق ءِ اوفتا دروازہ غا مفت علاج فراوان کننگ ءِ۔ نگران وزیر اعلیٰ بلوچستان میر علی مردان ڈومکی نا پنت و شون آ قلعہ سیف اللہ بمب دھماکہ ٹی پنچ ٹپی و حکومت بلوچستان نا پنت و شون آ ہیلی کاپٹر it Quetta غا راہی تننگانو۔ سی ایم ایچ ٹی اوفتا علاج مننگ اٹی ءِ۔ بلوچستان ہائی کورٹ بلوچستان جاری مروکا پڑو اسے نا رد it chief justice Balochistan high court لس گچین کاری تا ارٹمیکو دے 9 فروری آ چھٹی نا پڑو ءِ کرینے، ہراکہ بلوچستان ہائی کورٹ تربت بینچ، سبی بینچ و ایلو بینچ آک بلوچستان نا ضلعی عدالت آتون اوار صوبہ نا کل خاص انگا وفاقی و صوبائی ٹریبونل آک چھٹی مرور۔ جمعیت علماء اسلام نا صوبائی امیر مولانا عبدالواسع کوئٹہ ٹی حوالکار آتے پارے کہ بلوچستان ٹی اینو دہشت گردی نا ارا واقعہ غاک مسر، داکان بیدس ہم ننا کارندہ غاتا حوصلہ غاک بڑز ءُ۔ نن جمہوری پاکستان ءِ جوڑ کننگ کن جہد کوشست کننگ اٹی اُن۔ تینا کارندہ غاتے پنت شون کرسا او پارے کہ اوفک تینا کاریم ءِ برجا تخر۔ او پارے کہ پگہ جمعیت علماء اسلام نا کارندہ غاک گچین کاری ٹی بشخ ہلیرہ۔ محکم پاکستان ننا منشور ءِ، شہید آتا درجہ غاتے کن دعا کرے۔ مولانا عبدالواسع تینا کلہو اسے ٹی پارینے کہ بلوچستان نا بندغ آک و جمعیت علماء اسلام نا کارندہ غاک پگہ 8 فروری آ جوان وڑ اٹ تینا ووٹ ءِ شاغسا دشمن طاغت آتا مکرو آ چہرہ ءِ بے سہب کیر۔ اینو ننا حلقہ قلعہ سیف اللہ ٹی جمعیت علماء اسلام نا مرکزی آ دفتر و ضلع پشین ٹی خانوزئی ٹی دہشت گرد آتا بزدلی کارروائی بلوچستان نا مخلوق نا جوزہ غاتے نزور کننگ کپک۔ بھروسہ رکھتے ہیں۔ ہمارے کارکن کا مزاج یہ کہ موت اور زندگی اللہ کی طرف سے ہوتے ہیں، تو اس سے اگر پہلے کوئی اس طرح تھے کہ چلو چھوڑو، اگر میں نے ووٹ ڈال دیا، نہیں ڈال دیا، اب وہ ضرور نکلیں گے اور بوڑھے بھی نکلیں گے، بچے بھی نکلیں گے، عورتیں بھی نکلیں گے، اور اس کے بدلہ اور اپنے ان کارکنوں کے خون کا بدلہ ووٹ کے ذریعے سے لیتے ہیں۔ او داسہ گڈ سر ببو کہ بلوچستان نا موسم نا حالیت نا تینے معلومدار کین۔ بروکا بلیٹنز کن نمے آن موکل کیوہ۔ اللہ نما نگہوان۔